بادشاهه هجي، ان جو وزير هجي، بيربل وزير، اڪبر بادشاهه ويا شڪار تي. هڪليندا وڃن، هڪليندا وڃن، وڃن واٽ تي هڪڙو ڇوڪرو کڏ پيو کوٽي. ڇوڪري کان پڇيائون ته ڇوڪرا هي کڏ ڇا لاء ٿو کوٽين؟ چي ادا جيڪو منهنجي لاء کوٽيندو ان لاء ٿو کوٽيان. چيائون جي ڀلا تنهنجي لاء نه کوٽي ته پوء؟ چيائين پوء مان راند ٿو کيڏيان. هليا ويا شڪار تي، پريان موٽيا ته وري پيو کوٽي. هن کي چيائون ڇوڪرا هي کڏ ڇا لاء کوٽين؟ چيائين جيڪو مون لاء کوٽيندو مان ان لاء ٿو کوٽيان. اتي بادشاهه چيو وزير کي ته ڇوڪري کي وٺي هل. ڇوڪري کي وٺي آيا جنهن خدمت هلي ڪري اتي ويهاريس. ڇوڪري کي وٺي آيا پنهنجي اوطاق تي، ڇوڪري کي تاتڻ لڳا. ڇوڪرو تيار ٿيو. اتان جي بادشاهه هڪڙي ٻئي اماڻيو. هن کي چيائين ته وڃو جيڪو فلاڻي شهر ۾ آ لڪڻ به ڏنائين ۽ اٺ سؤ ڏنائين وڃي اتان بادشاهه کان وٺي اچو. هي هڪلي آيا. آيا ته بادشاهه وٽ سلام عليڪم وعليڪم سلام چيائين بادشاهه جي لاء آيا آهيو؟ چيائون اها ڳالهه ڪانهي ڪا اسان کي بادشاهه چيو ته لڪڻ به ڏنائين اٺ به ڏنائين پٺي چيو چيائين هاڻ توهان کي اها به ڳالهه ڪيائين ته هيء شيء يا هيء شيء وٺي اچو ڇا وٺي اچو؟ چيائون بابا ڇوڪري کي وٺي اچو ڇوڪري کي وٺي آيا. ڇوڪري چيو، بادشاهه جو ڪوٽ آ پراڻو، اهو ڪرڻ تي آ، انهيء جي لاء بوء کپيس، اهي ٻورا ڀري ڏيوس کڻي وڃي. بوء جا ٻورا ڀري کڻي آ ويا بادشاهه وٽ. بادشاهه ڏسي چيائين، هي ڪنهن توهان کي ڏنو؟ هيء سوال ڀڳو. چيائون، هڪڙو ڇوڪرو هو، انهيء ڏنو. چيائين، هاڻ وڃو، ان کي وٺي اچو وڃي. پوء گهوڙي تي وزير چڙهي آيو. چيم واهه جيڪو چيائين سال ڀڳو آ اهو هلي بادشاهه انعام ڏيندس. هن ڇوڪري چيو تون هل اسين سڀاڻي اينداسين. بادشاهه کي چيائين بادشاهه سلامت مون کي سو ڇوڪرن جو کپي مون جيترن جو بيٽ بال کپي ڪرسي کپي گهوڙو کپي. اهو ڏينهن ته مان وڃان انعام وٺان سائين. چيائين حاضر. هن تياري ڪئي. هن کي سئو گهوڙن جو، سئو ڇوڪرن جو گڏ ڪري ڏنائين. بيٽ بال ڏنائين، ڪرسي ڏنائين. هڪلي ويا ان جي شهر جي ويجهو وڃي ويٺا. رات پئجي وئي. وير لهي پيا. هنن کي سامان سيڌو ته پنهنجو هو. کاڌو پيتو ڪيائون. صبح جو بيٽ بال شروع ڪرڻ لڳا. بادشاهه ڏٺو ته هي ايترا ماڻهو ڪيئن آيا آهن منهنجي شهر ۾؟ وزير کي به مڃي ته وڃي پڇا ڪرين، ڇا جي لاء آيا آهيو؟ هلو بادشاهه گهرائي اٿو، توهان ۾ ڪو وڏو آهي ته هلي. هي جو هتان آيو وزير، هن کي چيائين، واهه توهان ۾ ڪو وڏو آهي؟ بادشاهه گهرائي اٿس. هن اٺ ڪاهي ڏنس. اٺ ڪاهيو، بادشاهه کي چيائين، ڏي خبر، ڇا وٺي آيا آهين؟ چي توهان چيو ته اٺ وڏو هجي ته وٺي اچو، وڏو اٺ هو ته اٺ ڏنو. ها چئي نه وري وڃي. چئي نه هنن توهان ۾ ڪو ڏاڙهي وارو آهي ته ڏاڙهي وارو ڏيو نه. هلي ٻڪر هجي ٻڪر بادشاهه کان ورتو ۽ اهو ڏاڙهي ته ٻڪر کي هئي. چيائين ٻڪر ڪاهي آ. بادشاهه پڇا ڪئي ته هي ٻڪر ڪاهي آيو؟ توهان کي مون چيو ڏاڙهي وارو هو نه. چيائون هن چيو ته ڏاڙهي ته آهي نه ٻڪر کي. اسان ڏاڙهي وارو ڏنو. چيائين وري وڃ. وري آيو گهوڙي تي چڙهي. چيائين نه توهان ۾ ڪو عقلمند هجي هوشيار هجي. ڪتو هن کي بادشاهه ڏنو هجي. ڪتو ڪاهي نه هوندو ڪاهي نه ڪتو. عقل وارو ڪتو هوندو آ. ڪتو ڪاهي آ. بادشاهه پڇا ڪئي وزير کان هي ڇا آهي؟ سويل تون اٺ ڪاهي آئين، وري ٻڪر ڪاهي آئين، وري ڪتو ڪاهي آئين. گهوڙو سمجهه ته مان وڃان. گهوڙو سمجهيم، بادشاهه چڙهي اچيو. سلام عليڪم وعليڪم سلام. هن ڇوڪري چيو ته هاڻ گهوڙو وٺو بادشاهه کان. ڪرسي کڻي اها ڪرسي به بادشاهه کان وٺي آيو هو. اها ڪرسي اچي رکيائون، بادشاهه لٿو. بادشاهه کي چيائون ڪر خبر. ڪيئن آيو آهين؟ چيائين مان آيو آهيان توهان هي آيا هئا نه توهان هيڏي ماڻهو اماڻيو، وزير توهان اٺ اماڻيو، وري توهان ٻڪر اماڻيو، وري توهان ڪتو اماڻيو. ان جو سوال مان پڇڻ آهي ته اها ڳالهه ڪيئن آهي؟ ته توهان چيو ته وڏو اچي، وڏو ته اٺ هو، اسان به توهان کي اٺ اماڻيوسين. وري توهان چيو ته ڏاڙهي وارو اچي، ڏاڙهي ته ٻڪر کي ٻڪر اماڻيوسين. وري توهان چيو ته عقلمند اماڻ، ڪتو عقلمند هوندو آهي، اهو اماڻيوسين. وڌيڪ ته ٻيو سوال ڪونه هو اسان وٽ. بادشاهه چيو، بيشڪ آفرين آ، تون عقلمند آهين. هن کي ڏاڍيون خدمتون ڪيائين، هن جي عزت ڪيائين، انعام ڏنائين. هي روانا ٿيا پوئتي آيا پنهنجي بادشاهه وٽ. سلام عليڪم، وعليڪم السلام. پهچي ويا، هن جي خدمت ڪري هن کي روانو ڪري ڇڏيائين. هاڻ ڇوڪرا هن وزير جو پٽ راند کيڏين پيا. وزير کي جي ساڙ ٿيو ته جيڪو آهي سو هن منهنجي لاء دشمني ڪئي، منهنجي عزت وڃائي، هن کي ڇو نه ڇوڪري کي مارايان. ٺيڪ آ، هي راند ڪندا رهيا. وزير ڪاسائي کي چيو، هاڻي وزير ته بادشاهه جو هجي. چيائين جيڪو آ ڇوڪرو مان اماڻيندو اٿئي، هيء ڪاتي اٿئي، هيء ٿالهه اٿئي، هي ڳاڙهو ڪپڙو اٿئي، سؤ رپيا اٿئي. پوء ان جي منڍي ڪٽي ان ۾ وجهي سؤ رپيا پنهنجي مزوريء جا رکجانء، باقي جيڪو آ سو منڍي هن ۾ ٿالهه ۾ ڏجانء، جيڪو پهرين اچئي نه گوشت لاء ان کي ڏجانء. هي چيائين ٺيڪ آ. صبح جو ڇوڪرا ويا راند ڪرڻ. راند سائين هن ڇوڪري ڪئي پئي، ان کان راند کٽي ويو. هن چيو هاڻ مون کان وزير جي پٽ کان راند کٽي ويو آهي ٻيو وزير جي پٽ چيو تون نه وڃ تون راند ڪر هن سان مان ٿو تنهنجي بدران گوشت وٺي ڏيان ۽ تون راند کيڏ. هي راند کيڏڻ لڳو. پوء وزير جي پٽ جو ويو ته ڪاسائيء کي آرڊر هو ڪاسائي وٺي هن کي ڪوئي منڍي ڪپي ٿالهه ۾ وجهي ۽ ڏني کڻي آيو. کڻي جا آيو وزير ڏسي سڙي ويو. چي ڀلا هي ته پٽ منهنجو اچي ته اهو ڇوڪرو هو راند پيو ڪري بادشاهه جي پٽ سان. پڇيائين ڏي خبر. هي ڀڳو ڪاسائيء کي چئي توکي مون چيو، چيائين تو جو چيو ته پهرين جيڪو اچي ان کي ڪوئي منڍي موڪلجانء نه. مون هن کي ڪوئي منڍي تو ڏي رواني ڪئي. اتي پاڻ ۾ ٽڪرجي ويا، جهيڙو ٿي ويو جو بادشاهه اچي نڪتو جهيڙي ۾. بادشاهه ڏي خبر، چيائين هي مون چيومانس واقعي پر پٽ منهنجو ڪوئي چيوس. ڇوڪري کي گهرايائين، ڇوڪرا ڏي خبر. چيائين بادشاهه سلامت جيڪا کڏ پئي مون کوٽي، جو توهان مون کان پڇا ڪئي ته مون چيو جيڪو کڏ کڻندو سو پوندو. هن وزير منهنجي لاء کڏ کوٽي، پيو ڳڙسيو پاڻ پاڻ پٽ پيو. هيء حقيقت اٿئي. ڳالهه ٿي وئي. بادشاهه سلامت چيو سو حقيقت آهي، جنهن جيڪو کڻندو سو پوندو. چيو هو الله جي قدرت آهي، جيڪو کڻندو کڏ اهو ان ۾ پوندو، ٻيو نه پوندو. وزير کول کوٽي هن ڇوڪري لاء پٽس پنهنجو ڪٺس. ڪالهه ويٺاسين خوش ويٺا.